با عرض احترام و صمیمیت خاص سلام میگوییم به شما بینندگان دائمی برنامه‌های جالب و دیدنی تلویزیون علم و طبیعت. برنامه نوبتی صاحب خیرات با معرفی یکی از عالمان برجسته تاجیک پیشنهاد شماست. در همه دور و زمان شخصیت‌های خیرتمند و دانشمند، استادان راهنما و هدایتگر در بین جامعه مقام و منزلت، شهرت و احترام خاص داشتند. زیرا افراد دانشمند با عقل و ذکاوت خویش مشعل افروز علم و معرفت، چراغ روشنی بخش جامعه، تربیتگر جوانان، صفا بخش مهر و وفا و عطا بخش نیکی و نیکوکاری می باشند. فردی عاقل و دانا، انسان صاحب دل و صاحب خرد، نیروی ذهنی، استعداد فطری، حس بلند خودشناسی، خودآگاهی و وطن پرستی را بهر پیشرفت علم و معرفت، آبادی وطن روانه ساخته در بین مردم عزیز و شهرتیار می گردد. در جاده علم تربیت نمودن متخصصان ورزیده مسئولیت زیادی را تقاضا می کند. تنها شخص قوی اراده، مهنت دوست، دانشمند و نیکبین و راست قول می تواند لایق کسب پر افتخار آموزگاری باشد. یکی از عالمان شناخته تاجیک، ارباب برجسته علم وطنی یوسف شاه یعقوبوف می باشد که تحلیل و آینده نگری پیوسته در محک تحقیق و تعلیم او قرار دارد. یوسف شاه یعقوبوف 16 نوامبر سال 1937 در دهه روناوی ناحیه دروازه ولایت مختار کوهستان بدخشان به دنیا آمده است. سالهای 1945-1952 مکتب 7 ساله دهه مذکور را ختم نموده، سالهای 1952-1954 تحصیل را در مکتب اینترنت دهه سریچشمه ناحیه شمس‌الدین شاهین ادامه داد. سال 1955 به شعبه تاریخ فاکولته تاریخ و فیلولوژی دانشگاه ملی تاجیکستان داخل می شود. یوسف شاه یعقوبوف سال 1960 بعد با موفقیت ختم نمودن دانشگاه ملی تاجیکستان به شعبه باستانشناسی انستیتوت تاریخی به نام احمد دانش اکادمی ملی علم‌ها به کار دعوت شده به حیث سرلبرند به پایگاه باستانشناسی پنجکент فرستاده می شود. سالهای 1960-1963 در اکسپدیسیای پنجکент کاوش‌های باستانشناسی اجیناتپه، هولبوک، گورستان‌های عصر برنج فرخار، وخش، شهرستان، استرافشان، سیمغار خوجند، اشت شرکت نموده است. سالهای 1963-1966 اسپیرانت شعبه باستانشناسی انستیتوت تاریخ به نام احمد دانش اکادمی ملی علم‌های تاجیکستان فعالیت کرده است. من از خوردی از مکتب میانه از همین فن تاریخ همه وقت بهای 5 داشتم. اصلا من در مکتب میانه اعلیخوان بودم. من مکتب میانه را با مدال طلا تمام کردم. لیکن تاریخ رو بیشتر دوست داشتم چون که معلممونم معلم خوب بود. از فن تاریخ درس خوب میداد نسبت به دیگر استادان. از همین لحاظ ما آمدیم دانشگاه ملی اونیورسیتون حالت میگفتن داخل شدیم. کمتر همین روسی را سست میدانستیم، لیکن با وجودی که من همین 2 تا لغت خریده بودم، یک لغت تاجیکی روسی، یک تا روسی تاجیکی. تا ساعت 10 کتابخانه کار میکرد در اونیورسیت. من آخرین میبرم کتابخانه بسته میشه ساعت 10. بعد معلمای همون زبان روسی که ما رو درس میدن تاریخ دنیای قدیم روز زبان بودن و حالت دوید فیلمش خیتونم خیلی درس میداد. هم ارخیولوژی ما به درس داد، هم تاریخ دنیای قدیم، هم تاریخ جمعیت ابتدایی. از 3 فن من 4 مونده. او حالت اگر که 3 میگرفتیم از استیپندیا محروم میشدیم. دهه ما بسیار دور بود. یگان خیلی مادرم یک تنها بودن. امکانیت یگان یاردم پولی نبود. فقط ما هم با واسطه همون استیپندیا قطعی تمام کردیم. فقط همین
من 4 تا 4 از همین کرسی یکم گرفتم. از کرسی دیگه با همه پردمیت ها را کم که روسی رو یاد گرفتیم. دیگر 5 قطعه خواندم، همه یونیورسیته تمام کردم، همه 4 یکم کرسی بدم. من سالهای طولانی است که یوسف شاه یعقوب شاه را میشناسم. به صفت یک استاد برای ما خدمت‌های خیلی زیاد کرده است. مرد بسیار فروتن است. من از زندگیشان آگاه هستم که اینها در کجا زاده شدند. از مادرشان با خبر هستم که یک زنی که توانست فرزندان بسیار صالح را هرچند کارمندی عادی بود با باید برساند. در شوراباد، قسمت شوراباد زندگی کردن. اینها در کفترخانه ناحیه واسه ختم کننده اینترنت است و همچنین یک مردی که امروز دردآشنا است. میتواند که انسانها را درست درک کند. یک خاکساری بسیار اندیشمندانه دارد و در کارهایی که در مناسبت به انسانها کارهای خودش انجام میدهد که شایسته عبرتند. مثلا من از بسیار کارهایی که وابسته به آموزش آثار تاریخی تعلق دارد آگاه هستم و وقتی که میبینم مثل همین موری که هیچ آرامی ندارد در همه یادگاری ها که در تاجیکستان هستند در همش سهمش در آموزش همه اینها سهم دارد. قسمتی اولی که آموختن این قسمت ناحیه های شمالی تاجیکستان این از قم سر کرده ناحیه های فلغر عینی این طرف سوق در نظر دارم. قسمت دیگر در جنوبی تاجیکستان و تا کران و بدخشان. سال 4-5 سال پیشتر به همین سن سال تقریبا 80 گذشته بود در آموزش قلعه های قهقه بدخشان کوهی شرکت می‌کردم. همچون انسان بسیار در تلاش است. پنجگین برای من یک مکتب بسیار مهم شد. هم اصول‌های حفریات کردن یاد گرفتم، هم اونجا محفل‌ها بگاهی بعد کار می‌شدن. عالمای هست هر جا می آمدن صحبت می رفتن. ما صحبت اونا را بسیار گوش میکردیم. مثلا که یکی از شرقشناسای بسیار معروف زبانهای قدیمی تاجیکی را می دانسته که سوغدی را و خوارزمی را و این چی باختری را لیفشیز ولادیمیر انونویچ اونجا لکسه میخوان. ما از اون بسیار کردیم. اساسداران مکتب ارخئولوژیا ماسونوف ها بودن. ماسونوف ها می آمدن اونجا و دیگر نمی آدمای خیلی بزرگ بودن. اونا صحبت میکردن در مسئله های خیلی تاریخ، در مسئله های مثال ادبیات، در مسئله های صنعت. این همی ارخئولوژیا اصلا همین ارخئولوژی آسیای میانه را می آموختگیش بیشتر مردمان روس بودن، روس زبان بودن. برای من خیلی فایده داد همان. بعد همین مکتب پنجکین، مکتب باستانشناسی پنجکین یک مکتب بسیار مهم در آسیای میانه بود. بعد ما سفرها میکردیم. همون یادگاری های تاریخی که در مثال در سمرقند چیکارها میرفت، در شهرسبز چیکارها میرفتن. ما با همونجا سفر در فرغانه، در بخشی تاشکند و همون جاها ما سفر میکردیم. من میدیدم که چه خیلی کدام یادگاری ها را و هفتاد کرده ایستادن درباره چی سخن میرود، چی کشفیات هستند. اصلا همه یادگاری های آسیای میانه این یادگاری های تاریخ خلق تاجیک هستند. بنابراین برای من این سفرها هم خیلی یک مکتبی بودن که هم دانش و هم میگن که شنیدن که بعد مانند دیدن به چشم خودت. وقتی که میبینی مثال اون چیزها را می نویسن لیکن به چشم خود دیدن و تماما از نوشته های وای فرق دارد. یعنی میگن که شنیدن که بعد مانند دیدن. همه این چیزها برای من بسیار کمک کردن و من در بخش باستانشناسی اینا
65 سال میشه کار میکنم. از استاد من بسیار چیزها رو در ساحه آرکئولوژی آموختم. پیش از همه صبوری رو آموختم. در چند نقطه‌ای که ما همراه استاد کار میکردیم و بازیافت پیدا میکردیم، یادگاری رو پیدا میکردیم، در شناخت یادگاری باستانی بسیار با دقت، بسیار توجه میکردم. اگر باستانشناس یادگاری باستانی را نشناسد، او در او باره کپ زده نمیتواند. یعنی یادگاری باستانی را شناختن این معنی آن را دارد در آرکئولوژی که این یادگاری منسوب کدام دوره است، از چند قبط مدنی عبارت است و در همین جا کدام کارخانه و دیگر چیزها ساخته شده است که از روی آثاری در جریان حفریات باستانشناسی که به دست می آید آن را توضیح می نماید. انا همین توضیح آثار مادی به دست آمده در جریان حفریات باستانشناسی برای باستانشناس یک مکتب بزرگ می باشد. یوسفشاه یعقوبов سال 1964 برای موضوع کار علمی به کاوش‌ها در یادگاری‌های گردن حصاری نزد دهه متن و قلعه کومی دهه کم بوده مشغول می شود. در نتیجه کاوش‌های باستانشناسی در یادگاری‌های ذکر شده و سرچشمه‌های خطی سوغدی، فارسی و عربی، رساله نامزدی در موضوع پرگر در عصرهای 5-8 میلادی نوشته، آن را 15 ینور سال 1970 در شورای انستیتوت شرقشناسی اکادمی علم‌های روسیه با موفقیت دفاع می‌نماید. سال 1970 تا سال 1986 خادم کلان علمی شعبه باستانشناسی، پژوهشگاه تاریخ، باستانشناسی و مردمشناسی کار و فعالیت می‌نماید. در نتیجه حفریات‌های طولانی باری نخست در تاریخ سوخت عموماً آسیای مرکزی دهه‌های خوب باقی مانده عصرهای 5-8 میلادی گردن حصار و کم کاملاً کافته شدند و در اساس مواد نادری به دست آمده و باز 118 یادگاری دیگری کشف شده، رساله دکتری در موضوع دهه‌های ابتدای عصر میانه کوهستان سوغد را می‌نویسد. سالهای 1986-1989 به حیث خادم پیشبر علمی در شعبه باستانشناسی فعالیت نموده است. سالهای 1989 تا سال 2011 وظیفه مدیر شعبه باستانشناسی انستیتوت تاریخ، باستانشناسی و مردمشناسی به نام احمد دانش اکادمی ملی علم‌های تاجیکستان را بر عهده داشت. استاد ظریف شریف رجبov اولین رکتور یونیورسیته بعد همون من گفت که شما بیاید آرکئولوژ شوید، چون که همین آرکئولوژ تاجیک ما نداریم، زبان تاجیکی را میدانستگی نداریم، بعد خطی فارسی را هم خونده نداریم. شما آرکئولوژ میشوید، هم بازیافتاتون با سرچشمه ها مقایسه میکنید. این یک برتری شما نسبت به همه همون حریفاتان است. چون روسا هم فقط روسی حالت در همون شعبه باستانشناسی فقط روسا بودن. خیلی من راضی شدم. بعد من همین سال 60 ماه ایول وای کردن سرلبرنتی پایگاه پنجکند چی کردن و من بعد خسته پنجکند رفتم. استاد از زمره شخصیت‌های بی‌نظیر در ساحه خویش میباشند که دایره فعالیتشون بسیار پهناور است. آن کس را میتوان گفت در ساحه شرقشناسی، باستانشناسی، تاریخ، زبانشناسی و پهلوهای دیگری که هستند ساحه اپیگرافیکا، سکه شناسی فعالیت دارند بسیار فراخ است. در برابر آنی که خود مورخ بسیار برجسته هستند، در سمت تاریخ نگاری بسیار نگاه و اندیشه های تازه بکر دارند. ایشان به نهایت مقام برجسته دارند و من شخصا در زمان معاصرم تاریخ خلق تاجیک را در بین مورخان بزرگ یک ستاره تابنام همین کس را میدانم. به این کس تاریخ ما را دیگر تصور کردن غیر امکان است. شما تصور کنید از ایام دانشجو بودنشان، البته زمان تحصیلشان بعد جنگ بزرگ وطنی صورت گرفته است، همان گفته ابوعبدالله رودکی را همون سرمشق کاری خویش کردند. دانش طلب و بزرگی آموز. در حقیقت با پیوسته دانش اندوختن خودشان بارها نقل کردند از رسانه ها، حتی پارچه گفته های آن کس را همگان میتوانند بینند.
در یک شرایطی خواندن که کتاب در مکتب میونه نمیرسید. وقتی که در پنجکند بودن از مکتب قوی شرقشناسان و باستانشناسان روس تعلیم گرفتن. اونجا مسان کار میکردن، بیلینسکی و دیگران که آنها ختم کرده با نفوذترین مکتب‌های تا انقلابی روس بودن، مکتب‌های شرقشناسی و باستانشناسی. و از همونها آموخته شاید در بین مورخان باستانشناسان یگانه شخصی از استاد یوسف یعقوبشا که در همه مناطق تاجیکستان در سوی ارخئولوژی کار کردن، هم در قسمت شمال، هم در مرکز جنوب و هم در قسمت کوهستان بدخشان. یوسفشا یعقوبов سال 1991 اعضای وابسته اکادمیای ملی علم‌های تاجیکستان انتخاب گردیده است. سال 2017 عضو پیوسته اکادمیای ملی علم‌های تاجیکستان انتخاب شده، فعالیت آموزگاری او سالهای 1971-1997 را در بر می‌گیرد. سال 2015 در کافدرای تاریخ دنیای قدیم، اثرهای میانه و باستانشناسی دانشگاه ملی تاجیکستان دوباره فعالیت آموزگاری خود را تا به امروز ادامه داده ایستاده است. در تمام دهه‌های تاجیکستان من کار کردم، در تمام ناحیه‌ها، از همین اش سر کرده تا وخانه من در همه یادگاری‌های تاریخی کار کردم و در باره همه ناحیه‌های تاجیکستان یک معلومات تاریخی دارم که این نه همه ارخئولوژها در این خیلی جاها کار کردن. بنابراین در همین جاهایی که من کار کردم با مقاله‌ام نوشتم. همه مقاله های من در روحیه ملی نوشته شده‌اند و خیلی نکنم 65 سالی که حاضر کار کردم یک قریب 50 کتاب و قریب 900 مقاله های علمی نوشتم که در همه این مقاله های علمی که من نوشتم با تاریخ خلق تاجیک بخشیده شدند. چون که پرابلم های تاریخ خلق تاجیک خیلی زیاد هستند. تاریخ خلق تاجیک خیلی غنی است و ما فقط یک مختصر استاد غفوروف نوشته است، یعنی قطره از بحر، و در اونجا این بسیار موادها که نوشته شدن، بسیار پرابلم ها امروز به طریق دیگر حل فصل کرده می شوند. همین مشکلی های تاریخ قدیم خلق تاجیک که من میدونم و در باره همان مثال روشنی انداختن همونها من اثرها ایجاد کردم و یگان اثری من خوب بیهوده و من چیزی بیهوده ننوشتم. اون چیزهایی که همه نوشتم یعنی چیزهای لازمی هستند برای تاریخ خلق تاجیک. اندیشه های تازه دارد و بسیار سعی تلاش می‌ورزد که همچون یک عالم وطن دوست، همچون دانشمند وطن دوست به هر یک معیار و ارکانی که در علم تاجیک است توجه داشته باشد. در سالهای جوانیش اصلا بیشتر به باستانشناسی مشغول شد و وارد به مسئله های باستانشناسی ولایت سغدی امروز سر و کار گرفت و بعد قسمت های دیگر و کشفیات آخرش این شهر کران است که در درواز واقع است. مطلب هایی که نوشتن شد اصلا 500 هم بیشتر باشه که من خودم آشنا هستم با آنها در هنگام آموزش تاریخ خلق تاجیک و فرهنگ. و چند سال اخیر با مسئله های دست دادن که در ادبیات تاریخی ما مشکلات دارد، مثل دولتداری پیشدادیان یا دولتداری کیانیان. قبلا کتاب با نام دولتداری کیانیان نشر کردم که در این باره بیشتر اندیشه اساطیری غالبیت داشت، گویا که یک دولتی اساطیری است. ولی استاد یوسفشا یعقوبشا بعد کریستنسن عالم دنمارک که اون سالهای 40 کتابش را نشر کرده بود، در زمینه آثار نوی که یکی از پژوهشگران مشهور سریانیدی کشف کرد، تاریخ کیانیان را نوشت و به بسیار دلیل ها ثابت کرد که دولت کیانیان این دولتی اساطیری نیست. این دولتی است که در بلخ به وجود آمده است
این دولتی است که پهنای بسیار بزرگ داشت، دولتی با نظام خوبی اداری بود و هنرهایی که در آن دوره بودند در دولت کیانیان که سرانیده پیدا کرده بود از شهرهای گانور از آن قسمت‌های، یعنی از طریق نظریوی ثابت کرد که این دولت بود و هیچگاه نمی‌شود دولتی اساطیری بود که اسطوره‌ای گفتن، عدالت افسانه‌ای نیست، واقعی تاریخی است و ما می‌توانیم از آنها افتخار کنیم در زمینه هم سرچشمه‌های تاریخی و هم سرچشمه‌های باستانشناسی. بار دیگر این بچه کاری که انجام دادن پهلوی مثبتش از چی عبارت است؟ بار دیگر از نظر علمی ثابت کردن که بسیار نوشته‌های شاهنامه فردوسی زمینه علمی دارند. یعنی اون جزئیاتی که در شاهنامه فردوسی میگیم اساطیری و قهرمانی و تاریخ، یعنی همون پهلوهای تاریخش استاد بیشتر کردن، یعنی قوی تر کردن. و این زمان کتابی نوشان با نام پیشدادیان در دست من است برای تحریر زبانی. البته میشد که این چیزها بعضی حالت ها مؤلف واژه ها را دوباره استفاده میبرد یا که وابسته به چشم کاریکاتور در دست من است. سعی و تلاش بسیار داره در اطراف آن که ما داریم همیشه دولت با نام پیشداد بود. از کیومرث سر میشد، از سیامک، هوشنگ و همون دادداری و عدالت میگن بنیادگذارشان همین ها هست. یوسفشاه یعقوبوف سال 2000 کتاب درسی تاریخ خلق تاجیک زمان آریایی ها را برای مکتب های معلومات میانه می نویسد. سالهای 1997-1999 سردار اکسپدیسیای یکجایی تاجیک و آلمان در بخش آموختن کانونهای قدیمی میس زرافشان را بر عهده داشت. او کشاف دهه عصر برنجی در بلندی 3200 متر و دهها کانونهای استخراجی میس در کوههای موشستان می باشد. سال 1998 در قلعه حصارک مسجد حفریات گذرانیده در دیرژشاه یک تالار مربع 10 به 10 متر و معبد آتش را کشف و تحقیق نموده اهمیت مهم تاریخی داشتن این یادگاری را بررسی کرد. در مجموع 50 کتاب و کتابچه ها اومد و 900 مقاله های علمی دارم. مقاله علمی که خوب به زبان های گوناگون جهان هم خیلی مقاله ها هستن، به زبان انگلیسی، به زبان فرانسوی، ایتالیایی، پولیاکی، خیلی هندو، خیلی ایران. کتاب من یک کتابم به زبان ژاپنی هم چاپ شده است. این یک کتاب بسیار بنیادی است. سال 70 نامزدی در انستیتوت استاد غفورов حمایت کردم در بخش ناحیه فلغر، امروز ناحیه عینی و همون حجت‌های سعودی که سال 32 یا 33 از قلعه موغ یافته بودن و من 2 دهه را اونجا کار کردم و همون دهه ها خوب و علاقمندی همون دهه ها با حجت ها و عموما ساخت سیاسی و چی هم وضعیتی مثال شورش دیوشتیش همین کتاب 2 تا کتاب من در اونجا نوشتم. همون یکی دهه های کوهستان سوخت بالا زرافشان، این رساله دکترین بود که سال 88 در دانشگاه روسیه لومونوسوف در کافدرای ارخئولوژی منتشر کردم. یگانه دکتری علمی باستانشناسی هستم که از آسیای میانه که در همونجا حمایت کرده است. استاد یوسفشاه یعقوبشاه شخصی است که اگر به شخصیتش، به آثارش، به کشفیات‌ها و کاوش‌های باستانشناسی او نگریم، یک دنیای است پر از علم و معنی و معرفت و کتاب‌های مشهور استاد از قبیل کیانیان که این خود یک انقلاب است در تاریخ نگاری آسیای میانه، خیلی کتاب ارزشمند هستند و کشفی کرام که این خود یک کشفی معاصر و مؤثر استاد می باشند که حتی در این زمینه نیز
китоби рӯи нашр овардан бо номи Карон резиденсия правители древнего Дарваза, ки дар инҷо ҳамин кашфиёташ бисёр ҳам бо як муҳтавои хеле хубу олӣ дар китоб нашр шудааст. ва агар аз устодии Юсуфшоҳ Яқубшоҳ агар сухан гӯем, Юсуфшоҳ Яқубшоҳ устодест донишманд, фарзона, фарҳехта бо илму фан, ки илмро ҷуръат дар ҷонҳо нисор мекунад ва дар роҳи таълими хубиҳо кӯшиш мекунад, ки ин барои оянда хеле низ арзишманд аст. дар тӯли солҳои фаъолияти корияш дар институти таърих, бостоншиносӣ ва мардумшиносӣ ба номи Аҳмади Дониши Академияи Миллии илмҳои Тоҷикистон 23 сола ва зиёда аз 700 мақолаҳои илмӣ дар нашрияҳои мухталиф ба таб расонидааст. Зиёда аз 20 мақолаи худро дар кишварҳои Фаронса, Дания, Олмон, Англия, Ҳиндустон, Эрон ва Полша ба чоп расонидааст. Соли 1996 аъзои ҷамъияти бостоншиносони Русия интихоб шудааст. Соли 1999 ба унвони ходими хизматнишондодаи илму техникаи Тоҷикистон сарфароз мегардад. Дар давоми фаъолияти корияш зиёда аз 120 ёдгориҳои археологиро кашф намудааст, ки дар миёни онҳо гардани Ҳисор, Кун дар ноҳияи Айнӣ, Ҳисорак дар Масчоҳ, шаҳраки Дарбанд дар ноҳияи Нуробод, Чоргул ва гӯристони саккоиҳои асрҳои 4-3 пеш аз милод ва 5-6 милод дар Лағш ва водии Рашт нодир мебошанд. як чанд мақолаҳо ба забонҳои русӣ дар журналҳои ЮНЕСКО чоп шудагӣ ҳастанд. хуб ки хуб баъзе чизҳо ба забони франсавӣ, ба забони полякӣ, англисӣ чоп шуданд. ҳозир ҳамин китоби Кайёниён дар Англия ба забони англисӣ тарҷима шуда истодааст. дар Эрон ба забони ба хати форсӣ гардонда истоданд. яъне асарҳо забони ҳинду ва японӣ, хитоӣ ҳамин чизҳо тарҷима шуда истоданд. 10-15 нафар шогирд дорам. яке аз шогирдонам ҳозир ҳамин ки аст фирӯз дар мавзӯи археология ҳимоя кардааст. наи ҳозир наи Шариф Раҳмоналӣ, ман инҳоро дарс додам. 4 шогирд аз Эрон, якта аз Афғонистон, ҳозир хай дигарош аз Тоҷикистон ҳастанд. ҳозир ман 2 доктор ва 3 номзадӣ тайёр карда истодам. ҳамин сол бояд 4 нафари аз аминҳо ҳимоя кунад. Юсуфшоҳ Яқубов аз ҷумлаи машҳуртарину маъруфтарин бостоншиносони кишвар ва пурмаҳсултарин олими соҳа аст. ман Юсуфшоҳро дар давраи ҷавонияш мешиносаму бо ҳам робитаи дӯстӣ дорем. Юсуфшоҳ олими зермаҳсулу тадқиқотчии асил буда, ҷузъитарин кашфиёт ё бозёфти худро китоб кардааст ва ё ҳадди ақал дар мақолаи шаҳр додааст. кам олимони ин соҳаро ёд дорем, ки ҳавсалаи профессор Яқубовро дошта бошанд. кореро ки шурӯъ кунад, ҳатман ба поён мерасонад. ман бо Юсуфшоҳ дар экспедитсияи Кӯлоб якҷо кор кардем ва дар натиҷа ҳарду дар мавзӯи таърихи Кӯлоб аз дастовардҳои қадим то ба имрӯз китобе таълиф намудем. бо ташаббуси академик Юсуфшоҳ Яқубов 2700-солагии шаҳри Кӯлоб пешниҳод шуда буд. ба ин муносибат бо роҳбарии ӯ бо шишгоҳи асри санг, давраи неолит, ёдгориҳои асри биринҷи ғелот, харобаҳои шаҳраки асри 8-1 то милод, 1-8-12-16 милодӣ шаҳри Кӯлоб кушода таҳқиқ шудааст. бо ташаббуси академик Юсуфшоҳ Яқубов 2700-солагии шаҳри Кӯлоб пешниҳод шуда буд. ба ин муносибат бо роҳбарии ӯ бо шишгоҳи асри санг, давраи неолит, ёдгориҳои асри биринҷии ғелот ва ғайра таҳқиқ шуданд. ба муносибати ҷашнвораи шаҳр зери роҳбарии ӯ китобҳои Кӯлоб шаҳри қадиму шӯҳратманд, Ҳулбуг маркази хатлон навишта ба таб расонида шуданд. ном бурда муҳаррир, ташкилкунанда ва муаллифи зиёда аз 100 мақолаҳо дар энциклопедияи Кӯлоб мебошад.
یک کتاب من کیانیان نوشتم سلاله های چی هست اکنون گویم که سلاله تاریخی این گفتن افسانوی است من این اثبات کردم انا تاریخیش یک انقلاب است در تاریخ نگاری حاضر من پیشدادیان نوشتم تیار کردم حاضر بچه ها خواندش دادن و مثال باید به چاپ شود حاضر من میخوام که یک کتاب کلان درباره خلبوک نویسم بعدم تاریخ دروازم و حاضر در هم موضوع هم کار کرده استادم چون که همه یادگاری کران یکی از یادگاری های بسیار نادر در تاریخ خلق تاجیک است چون که بار اول ما شهر را در کوهستان پیدا کردیم یعنی همین شهر چخیل تشکیل می‌یابد چخیل چی دارد و این شهری همین خیلی عادی هم نیست یک شهر بسیار که در اونجا ما مثلا گیم که یک میدان چوگان بازی پیدا کردیم خب خانه ستاره شناسی یعنی ابسرواتوریا پیدا کردیم خانه بازخانه پیدا کردیم خانه می تیار کردن پیدا کردیم خیلی بعد جای زیست شاه و شهروندان خیلی یعنی بار اول همی خیلی یادگاری پیدا می شود در کوهستان که این هم بالای کاغذ آوردن در کار خیلی حاضر ما مختصر به زبان روسی این کتاب را برآوردیم لیکن مفصلش به زبان تاجیکی باید شود اصلا استاد در مورد رشد ارخئولوژیا باز موقع بسیار استوار از آن جهت دارد که در شناخت مدنیت ارخئولوژی موقع خاصه دارد یا جایگاه خاصه دارد مدنیت مثلا اندرونوی مدنیت سینتاشت مدنیت فرموسی مدنیت بگیریم مدنیت جیتونی مدنیت حصار و امثال اینها رو خیلی خوب میداند و هدف اساسی استاد همین است که به واسطه دستاوردهای مردم آریایی رو مخصوصا دستاوردهای فرهنگ مادی و معنوی مردم آریایی رو آریایی که در منطقه های گوناگون ساکن گردیده اند همانها رو بیاموزد ما در بین این مدنیت ها عمومیت های زیادی رو میبینیم بین مدنیت فرض کنیم که اندرونوی بین مدنیت فرض کنیم که ارموتسی که در خود خطای وجود دارد عمومیت عمومی رو میبینیم که اندیشه های استاد در موردی به واسطه همین فرهنگ مادی قوم های آریایی گواهی میدهد یکی از کشفیات‌های بزرگ پروفسور یوسفشاه یعقوبوف در سال 2012 خرابه شهر کران در ناحیه درواز ولایت مختار کوهستان بدخشان میباشد. کران در بین مردم با نام قلعه کهنه و قلعه شهشه یعنی شاه شاهان و دیگر نامها معلوم بوده تنها از جانب دهه روزوی راه رفت و آمد کاروانگر دارد و آن با دیوار حمایوی حفظ میشد. راه کاروانگرد بزرگ ابریشم از نزد دروازه شهر و باجخانه میگذشت که از بلخ و ختلان به سوی بدخشان و هندوچین میرفت. یکی از کشفیات‌هایی که سال‌های اخیر استاد کشف نموده بودند این شهرک کران پایتخت درواز می باشد که کران نام کران در سرچشمه‌های تاریخی آمده است از جمله در مسالک در کتاب یعنی ابن خردادبه که گفت است که کران با دولت طاهریان 40,000 درهم انداز میداد لیکن معلوم نبود که این شهرک در کجا واقع گردیده است. از جمله محققان مارکوارد، بارتلد، استاد باباجان غفوروف در حصارهای خود کران را در پامیر غربی، در نزدیکی روشان، در نزدیکی درواز پیشگویی کرده بودند لیکن هنوز معلوم نبود که کران در کجا واقع گردیده است. با شرافت استقلالیت سال 2012 استاد یوسفشاه یعقوبوف کران را کشف نمود. کران پیشتر با نام کونه قلعه معلوم بود لیکن یگان کس گمان نمیکرد که در این بلندی در این تاریکو چنین یک شهرک چنین یک یادگاری نادر و ارزشمند تاریخی نهان است. کران در نتیجه تحقیقات استاد معلوم نمود که کران از 4 بخش عبارت است. بخش 5 منار یا معبد آتش، معبد آب، میدان چوگانبازی و دیژ کران. و ناگفته نماند که کران اگر ما ویژگی های تحقیقات استاد را بینیم یعنی در کران اینها هستند.
якум яъне бори аввал дар сарзамини Осиёи Миёна майдони чавгонбозӣ кашф шуд. албатта чунин майдон дигар дар ягон қисматҳои Осиёи Миёна дучор нагардидааст, лекин чавгонбозӣ ин бозии миллии ориёиҳо тоҷикон буд ки то солҳои наздик дар байни яъне тоҷикон ин бозӣ роиҷ буд ва бори аввал майдони он дар ҳамин шаҳраки Карон аз ҷониби академик устод Юсуфшоҳ Яқубов кашф гардида буданд. таҳқиқоти дигари устод, кашфи дигари устод дар Карон ин кашфи маҳбади оташ мебошад. албатта маҳбадҳои оташ гуногун ҳастанд, лекин маҳбади оташи кушод хеле кам кашф шудааст, хеле кам пайдо шудааст ва умуман дар Осиёи Миёна чунин маҳбад вуҷуд надорад ва маҳбади оташам яъне ҳамтон надорад, ҳамрангӣ надорад дар Осиёи Миёна ва ин чунин маҳбади об. албатта ҳамин се бахше ки кашф шуданд, инҳо ягон монандӣ, ягон ҳамрангиро надоранд дар ҳамин яъне қисматҳои атроф, не дар Афғонистон, не дар Ирон ва не дар дигар давлатҳои Осиёи Миёна. мо Каронро имрӯз танҳо муқоиса карда метавонем ки яъне бо Мачу-Пикчуи яъне Амрикои Ҷанубӣ. Карон як шаҳраке аст ки пурра аз санг сохта шудааст ва сами академик устод Юсуфшоҳ Яқубов дар омӯзиши он хеле ва хелеам зиёд ҳастанд. албатта дар омӯзиши Карон баҳсҳои хеле зиёд буданд, лекин касе ки Каронро аз наздик дидааст, касе ки ба Карон рафтааст ва мо тавсия медиҳем ки яъне сайёҳон ва тамоми сокинони кишвари азизамон аз ҳамин ёдгорӣ дидан кунанд ва ин ёдгорӣ бисёр як ёдгории беназири яъне тоҷикон мебошад. Юсуфшоҳ Яқубов бисёр олими тавоно ва қудратманд аст, ки метавонад дар муддати муайян як макони таърихиро таҳқиқ намуда, аз натиҷаи тадқиқоти анҷомдодааш китобе таълиф созад. ӯ муҳаррир, ташкилкунанда ва муаллифи зиёда аз 100 мақолаҳо дар энсиклопедияи Кӯлоб мебошад. солҳои 2008-2009 дар ёдгории золизари ноҳияи Фархор ҳафриёд намуда, онро боқимондаи шаҳри Андичароғ меномад. соли 2012 асари бунёдии давлати Кайёниёнро пешкаши хонандагон кардааст, ки маҳсули 30-солаи муаллиф дар бахши исботи таърихӣ будани шоҳони Кайёнӣ ва замони онҳо мебошад. дар китоб бори аввал исбот мешавад ки сулолаи Кайёниён сулолаи таърихӣ мебошад ва онро беасос устура хондаанд. академик Юсуфшоҳ Яқубов яке аз муаллифони нашри нави асари бисёрҷилдаи таърихи халқи тоҷик мебошад. ӯ ҳам муаллифи китоби дарсии асосҳои бостоншиносии Осиёи Марказӣ дар ҳаҷми 400 саҳифа аст. Юсуфшоҳ Яқубов солҳои 1971-1997 дар факултаи таърих аз фанҳои таърихи Шарқи Қадим, Юнон ва Рим, дар курсҳои якуми тоҷикӣ ва русӣ, курсҳои махсуси ҷуғрофияи таърихи Осиёи Марказӣ, шаҳри асри миёнаи Осиёи Миёна, авестошиносиро дар курсҳои 4 ва 5 дарс додааст. соли 2015 дар кафедраи таърихи дунёи қадим, асрҳои миёна ва бостоншиносии Донишгоҳи Миллии Тоҷикистон дар курсҳои 3-ум, 5-ум аз фанҳои асосҳои бостоншиносии Осиёи Марказӣ, бостоншиносии саҳроӣ ва фанҳои интихобӣ то ба имрӯз дарс медиҳад. зери роҳбарии ӯ садҳо донишҷӯён корҳои курсӣ ва дипломӣ навиштаанд. соли 2017 устод Юсуфшоҳ Яқубов академики Академияи Миллии илмҳои Тоҷикистон интихоб карда шуд. барои саҳми арзанда дар соҳаи илм бо медали ЮНЕСКО мукофотонида шудааст. ӯ ҳамчунин ба ҳайси узви вобастаи Институти бостоншиносии Олмон қабул шудааст. натиҷаи заҳматҳояшро ба инобат гирифта, ӯро бо унвони ходими хизматнишондодаи илму техникаи Тоҷикистон қадрдонӣ кардаанд. имрӯз устод ба навиштани китоби пешдодиён машғул аст ва мо умед дорем ки солҳои наздик албатта ин китоб чоп мешавад. боқӣ мо барои устод сарбаландӣ ва саломатиро хоҳонем. таманно дорам ки ҳамеша болои сари мо бошад. таманно дорам ки барои донишҷӯёни мо боз китобҳои навро таҳия намояд ва албатта ҷойгоҳи устод
برای ما عزیز است، مهربان است. ما از این استاد افتخار داریم. یوسفشاه یعقوبوف یک شخصی برجسته می باشد که بنده همچون از مکتب باستانشناسی ایشان گذشته در آینده نیت ها داریم که با استاد کارهای بزرگ کنیم و سهم خود را در علم تاریخ تاجیک گذاریم. با استاد گرامی پیش از همه تنصیحاتی خانوادگی کامیابی تمنا میکنم. استاد یک خصلت بسیار نیک دارند که دستی صدها شاگرد را گرفتند. مویه افتخاری من است که استادم رازگی دادند تا بر رساله دکتری من مشاور علمی شوم. برایشان نیکروزی سلامتی را تمنا میکنم. من تمنا دارم که در این شب روز مثل یوسفشاه یعقوبشاه تندرست باشند تا که ما باز بهره بگیریم و خودشون نیز در آموزش مسائلی که به تاریخ خلق تاجیک منسوب هستند سهم داشته باشن و من گمان میکنم که حال پر از انرژی هستن، حاضرن میتوانند که خیلی در آموزش تاریخ مردم ما سهم داشته باشن. پیر شدیم، قوت غیرت کم شده است، لیکن خیلی کوشش کرده ایستادیم که همون چیزهایی را که مثال در تاریخ خلق تاجیک چندان روشن نیستن، همین چیزها را من میخواهم که بالای کاغذ بیارم. باعث افتخار و سرافرازی است که توجه حکومت جمهوری تاجیکستان به اهل زیو همیشه در مد اول است. هر یک نسل جامعه محض توسط زحمت‌های پیوسته آموزگار و عالمان برجسته به مرتبه می‌رسند. اهل علم در اختراع، ایجاد و تحقیق رسالت خود را صمیمانه انجام داده ایستادند. پیشوای معظم ملت، مرد صاحب خرد و سیاستمدار سطح جهانی، به اهل زیو نگاه و نظر نیک و امید و آرزوهای دورندشان ندارند. غمخوری روزمره سرور دولت در آن ظاهر می گردد که همیشه در فکر نوآوری و عقیده های اینواسیونی و تشبس های سازنده دائما در اندیشه جهانی شوی و حل مسائل سیاسی و اقتصادی بوده اجرای این هدف ها را رسالت خود و اهل زیوی کشور می داند. اکادمیک یوسفشاه یعقوبوف با سبک و اصول خاص خود به دایره علمی تاریخ وطنی وارد شده امروز صاحب مکتب خویش می باشد. نتیجه تحقیقات های انجام دادهش از جانب مورخان جهانی باستانشناس کسبی اعتراف گردیده است. همصحبت این عالم برجسته شدن ما گروه ایجادی را خوش آمد و در هر معلومات دادهش پیوسته تاکید میکرد که ما در برابر کارهای ایجادی و کارهای علمی مشغول گردیم و عالم معنوی خویش را با دانش از بر نموده زیب و زینت بخشیم. ما هیئت گروه ایجادی گفته های اکادمیک یوسفشاه یعقوبوف را سرمشق کار خود نموده در انتها به این عالم برجسته عمر دراز و سالمی کامل تمنا می نماییم. با شما خیر و خوش نمی کنیم بیننده عزیز، زیرا برنامه های دیگر تلویزیونی علم و طبیعت در پیشند.